نزل سعود ما أبز كلل كفتصوم زقبهم ناي قال كيدان سنة تبعي لمستقموط نتفات له زيوم تايم ترجمهم زول نجر مسجزينا ري إنا حس ربينا كذري أكن فتنينا داويت قعد حن مزخ قعد حن سنة حاولش مو خمتي نتملكتنا كلال زفتن هو أبزم خلت عبي زعوتات جرنا كاب ساعات 10 تقلته كساب ساعات حدا نبرنا صانحيت مستملكتنا أبزم حسابات مسرت جرنا كنزاتينا فلاي ያው ገምጋም ተሻዓተ ወርሒ አፈጻጽማ መሰረት ገይሩ እና ተሳለጠ ዝመጸ መድረኽ ኣሎ ኣብዚ መድረኽ ብርክዝ ዝብል ኣብያት ዕዮ ዝነበሮ መፈጻጽማ መሰረት ገይሮም ሓሳባት ዘቕረቡሉን ነቲ ገምጋም ብዕምቀት ዝሰርየሉን ኩነታት ኣሎ ንሕና ድማ ካብዚኦም ነቶም ሓሙሽተ ዝኾነ ኣብያት ዕዮ መሪፅና ብፍላይ እቶም ዓበይቲ ዝበሃሉ ትካላት ዝነበረ ፈጻጽማ ማለት ሚኒስተር ልምዓትን ትልምን ዝነበረ ፈጻጽማ እንታይ ይመስል ሚኒስተር ሕርሻ ዝነበረ ፈጻጽማ እውን እንታይ ይመስል ከምኡውን ሚኒስተር ፋይናንስን ሚኒስተር ቱሪዝምን موداتن ما منيستر إنوفيشن زنورة مفصل تاعي زبل نتتشعت ورحي مسارة غير دما أبز عمت مستلم عبية تلمي تيبيا من البات بكله بدمر كاب شومن تنتر وعتمي يتابع عبية مزجاب زحق أنا توتل ملومه نزل تلمزية معوات بستفل عليه زفرز غير زل خيدي تاي يمثل زبل نجرنا لعنا كنمرتنا كما توقعون من البات منيستر لمعات تلمن دكتور فتسوم سفاز أقرأ أصاب نيرو أبز عام زيز تسرح سرحتي مالت أبزوم زحلفوا تشعت ورح استخيد سرحتي تصفى وهاوتي نايزي كلايزور ريفورم قطبة هجربوا قل قطبة مسرز جورو تصفازو في سامتات تفتيم من زول الله من الله بدمر بزرزر كراي كل دما بتم مسرة تور بعت بيلارات عبيت زغون لو تاتمزجيو ميلان زغلص አሉ ሆነታት አሉ ነዚያሙን ምርጋዕ ማክሮ ኢኮኖሚዝ ፈጠርናሉ ናይ ተሻዓተ ወርሕ ፈጻጽማ ነይሩ ዓበይት ምርጋዓት ኣብዚ ማክሮ ኢኮኖሚዚ ተመዝጊዮ ሚለን ዝገለጽ አሉ ሓደ ዓብይ ነጥብ ኣሎ ምጥንኻር አፍራይነትን ተወዳዳራይነትን ድማ ተፈላለያ ዘፈራት ዝዕበናሉ ተስፋ ዝህብ ኣብ ቀጻሊ ዝሐሸ ነገር ካብዚ ድማ ንጽበ ኢለን ዝገለጽ አሉ ሆነታት ኣሎ ከም ሳልሳይ ነጥብ ድማ ምዕባይ ኢንቨስትመንት سدد وصايخون كالوت من قسقاسات كبابياو نغدي عبي لوط خمزه رأي زغلص الله هنتاتلو كالي مدلدال عقم مفصام منغستون بنا بركز ولا بركز وصحلو كبلا بزمر 4 اشخالات وي بيلارات يوم عبيتي لوط تاتريم زولالو هنتاتلو زرزر يلو كقرب كله دما ابزوم زحلفوت شعات ورحي اب 4 يوم عمدታት استمزغو عبيت لوطات بفلاي تمنغست يحزون زلو خيدو شمونت نت 400 مئتاوي عبيت كنا مزغبنا زول زحقنو شتو نعوز عوتو تسفازو نغراتنا ترايين زبلا زقمط الله بزمنسر اب انفستمنت كاب ترايو نصصرات حفشا مرت عدوشتي مزحلف عمت كنصاصر كلو ابز حلف عمت 20.5 مئتاوي نيرو لمزبن جن ناب 23.2 مئتاوي كبكبل زخاللو عدل خمزلو زغلص الله خنتاتلو اب تاخخبا اتتون عبي زلا زرنالو ناي شعت ورح فصاصما خمزلو إلى زسمرالو خنتاتلو صعنتو لقح وصاون بعبي بركي نانكيز خدلو مهرتوش تعدي دما كابت زنبرو نصصر عمي كاب زنبرو 13.7 مئتاوي تحت كبل زخاللو خنتات خمزلو زغلصالو سيلي زلو بخالي قص داويت منالبات از كل مداي ممحش ماكرو ايكونومي قطبه عبيت كافتوم زغلصنا 4 عبيت نطفات مسجارن معباي مدلدالن زلله منالبات 3.5 بليون دولار مشكشاك عداغاون حيزو خمس مصه ازي عبي كفتات زنبره حزقد لعلي 3.5 بليون عدا كشغاشغلو لابزخل عدل زفتره مخانو زمچاچي مخانو زغلص አሉ ሆነታት ኣሎ ኣብ ትሕቲ ኢንቨስትመንት ሆልዲንግስ ማሕደር ዘሎ ዘናይ መንግስት ካላ ዝበሃል ድማ ቅድም ሕዚ ምናልባት ትርፋማ ኮኑ ሙይቅረ ኣብ ኪሳራ ኣትዮም ናብ ዓብይ ናይ መንግስት ሸኸም ዝኾኑ ሆነታት ነይሩ ለብዘበን ግን ናብዚ ሆልዲንግስ ኢትዮጵያ ትበሃል ትካል ትሕቲ ካብዚ ኣቱን ነዘ مترفت كونو خسبت كونو نابز خلو عدل استساغر مخانو ابز تشعت ورحي كاب زنبرو عبيتي لوطات يلن زغلصيو اب نهر عداغاون ناي بعلو زخونه عبيتي ناي لوطي سداروتات كم استرأي زقمطالو خنታት الله بدمر اب تلمن لمعاتن ሚኒስተር ዘقرو صبصاب بحفشافت ماكرو ايكونومي بفلايفت قال ايزور ناي ممحيش لوط غعزو
عبيت لو تزبهالو تم عنتوز قالت أنا مربعة مسرتها ونتوتات أو لو تكمسو خدو استجبر اللخونات لهم من الوقت داويت نفتهم كانوا تقدم مخدنا أبزوم نتوتات يوم أبز ماكرو إيكونومي مسرت جيرنا زي لو تات كم يتعزي وكم ملكة غطاي مسل بالنيرو أو حسابات تن لوابت وخمتي زقمت كيو بفلاي أبي كلتش حن عشان شوعتن تي مما حاشي مايكرو إيكونومي ملو نملو تجبرها سسجاجر اللي ينيرو نملو تجبرها كسجاجر كلون باستفلا ليو أكلات سفحتي ناي بدنا جاتن بدنا جراتون نيروميوم نسون انتايو مس نهري من مبرو نهر واجات تحيزو سفيح فتنات تقدم كم زغل ما أخل تجيرو استوقع اللي ينيرو قندما أفتشوا عوان وناتحيزو أفتفلا لقوانات ونكتاتلون نسمعون كم زنبرنا منجستي نزي ما حيش ماكرو إيكونومي نعملوا تجبرها من السجار وتتحيزو بفلاي دما بشرف وصاي بعداجة خمرح بس مقبار تتحيزو كقات ميخيل يوم زولهم سجمات نبينهم فليو منجستي أبزياتهم كقات منزقولون نزم كقات منزقولون نجارات دما مفتحتات له أقميتو زجمرو مقسقاس شينيرو تي مقسقاس سون حزي بتجبار كتريو خلها بايتا باتي استسقلوا درجة هم زي نبرز ملاخته نجارات هلو أبايتا هم خوينو زي مركبون تايون تيلكا تي بلانن تلمن لمعتن حانتيسو خمنجستي زوجانو زلوا السرار حتات بفلاي مس مفرعين تتحيزو مس وهابا قلقالو تتحيزو مس نايم فصام بقعات تتحيزو أبزياتهم زرائي زلوا زلاتات تسأجم بتحسبوا له لك عن خي خون إن تسأجم إن ممكن تصير زخولو طبقات داروتات تخيل له خونات كم زلوا زي ما لاخوتو نجارات يوم حاجتنا مفصام معهم هتريو خلها حزي قدم قبل سفحتي بروجكتات منجستي مجلس يوم منتهي ينيرون تلك مجوتاتيو تتكلموا له بحمشت عامة 4 عامة تباهيلو تلميذ تحزلهم جن كابت تتكلموا لهم نلعل عطف عامتات زوستلو وانات ينيرو عطف عامتات كان موسى نلعل بولك كعون تباجت زباخنلون بولك كعون عطفي خابت تتكلموا له نلعل نهيرو ترخبوا له خونتات نيرون بزح وصعتات تدارج له خونتات نيرو حجين عقم منفصام منجستن دعابه مس مخرته تحيزو ابتم دريهم زلنا بخوابينا زلو عبيت بروجكتات قدرن ليتن الكاسريحه بحصير اوانن بصفتن توديهم اغلغلوت كبو زقول له خونتات زتفطرلو بايتا يزلو كاو سغيرو تي مفرياينت كم هاجر كنريو خلناون كاب اوان ناب اوان حدا افت مفرياينت نخعبي زمناونت تختيلكا امخاد زلو خيدي صبوق فريات نخركب ناي بعلو زخونه ابركتو غيريو خلايا ابت مفرياينت قدم حزي زين نملكتهم زنبرنا عينت زراتي كون يقولوا خلي افتنا منستر حرشان العلو كوالا انت هنا كم هاجر كنريو خلنا غير مفرياينتنا راح افتم تلمودو فرياتات مخعبات زي كونس توسختي ناي عداغا عالم قريبوم قطبه هاجر ناي بعلو زخونه ابركتو كمزجبو زخولو عينت فرياتات ونا عداغا عالم حسكا بصفتن بمطنن احيلكا مقرابون ناي بعلو زخونه بتحفشاو مهرتوش تعدي تحسبو زلو حفشاوي وصيت صبوق زبحال سدارو استمزغبلو 9 ورحي كم زنبره استملختلو خونتات يزلو بتغبارون نسو يخاطر افتبايتا بركز زبلو نغرات اناتوغنو ناب سراح انداتو افتي قطبا مقسقاس تهاجر حجست እንዳخونو ዝخدلو خونتات እና ተፈጠረ ዝመጸሉ ባይታ ስለዝነበረ በዚ መንገድ እዚ ተነቲ 9 ወርሒ ተን ሚኒስትር ዘቅረቦ ፈጻጽማ ነዚ ዝምልከት ይነሩ ማለት እዩ ግረም እሞ ናፍቲ ካልኦይ ዛዕባ ክንኸድ ከለና ከመገላልጻ ሚኒስተር ገንዘብ ወይ ከዓ ፋይናንስ ኣሕመድ ሸዴ ድማ ኣብዚ ዘፈር እዚ ጥቕልል ብዝበለ መንገዱ ምዝሕ እዚ ፕላንን ትልምን ዘልዕልናዮ ዝመጋገብ ኳላ ተኾነ ስፔሻል ድማ ንሰሙን ዘቕረብዎ ጸብጻብ ነይሩብቲ መድረኽ ዘተ ንሰሙን 4 ዓበይቲ ነጥብታት ልዕሎም ክትንትን እዮም ፈቲኖም ሓደ ዝቕባበ ወይ ከዓ ኢንፍሌሽን ንብሎ ነገር ድማ ንምቁጻር ዝተኸይድሉ ጉዕዞ ዓብይ ምንባሩ ዘስመረሉ እዩ ለምዘበን ኣብዘን 9 ወርሒ ዝነበረና ኣፈጻጽማ እዚ ዝቕባበ ንብሎ ወይ ከዓ ኢንፍሌሽን ንብሎ ዓብይ ፈተና ኮይኑ ነዚ ሃገር እዚኣ ኣብ ኩሉ ነገር ንኣትወ ድማ ንድሕሪት ዝሓልከና ፈታኒ ዝኾነ ነገር ነይሩ እዚ ብዓብይ ደረጃ ንምቁጻር መንግስቲ ዝኸደሎም ዘውፅኦም ፖሊሲታት እናተግበሮም ዝመፁ ክያዶታት ብምልኦም ኣብዚ ዓብይ ለውጢ ክነመዝግብ ሓደ ምክንያት ኮይኑ ኢሎም ዝገለጽሉ ኩነታት ኣሎ ካሊ ኣብ እቶት እውን መንግስቲ ኣብ ዓመት እዚ ኣብ 9 ወርሒ ብመዳይ እቶት ዘሪኦ ዘሎ
ተስፋ ነትሒዝና ዘለና 8.4 ሚታዊ ዕቤት ዓብይ ዓንዲ ሕቆ ኮይኑ ከገልግል ዝኽእል ለውጥታት እናተመዝገበ ከም ዝመፀ ኣብ ናይ ግብረ ተኣኻኽባ ናይ እቶት ተኣኻኽባ ባህልና እውን ዝነበረ ናይ ቅድሚ ሕዚ ኣሰራርሓታት እውን እናተቐረፈ ናብ ዘመናውነት ናብ ዲጂታል እናኣትወና ዝኸድናሉ ሰብ እውን ብመንፈስ ተገበራይ ግብሪ ከፋላይ ማሕበረሰብ እውን ግብሪ ከም ግዴታት ይኾንስ ከም ግቡኡ ኣሚኑ ዝኸደሉ መስራሓት ካብ ግዜ ናብ ግዜ እናተማሓየሸ ዝመፀሉ ኩነታት ከም ዘሎ ኣብዚ እውን ዓብይ ዝላ ዘርአናሉ ኢሎም ዘቕመጡሉ ኩነታት ኣሎ ካሊእ እቲ ሓደ ዓብይ ዓወት ኢሎም ዘቕመጥዎ ድማ ኣብ ሰደድ ወይ ከዓ ኤክስፖርት ድማ ዓብይ ተዓንቶ ክተልዕሎ ዝፈተንካ ብምህርቲ ይኹን ብካልኦት እታወታት እናወሰኽና ምስ ምምፃእና ቅድሚ ሕዚ ዝፍለጥ ዝነበረ ሓደ ወይ 2-3 ንብሎም ሰደዳት እናበርከቱ ሜድ ኢን ኢትዮጵያ ዝኾኑ ምህርትታት እናሰሰኑ ኤክስፖርት እንገብረሉ መንገድታት እውን ብኡ ልክዕ እናዛየደ ዝመፀን እዚ እውን ከም ሓደ ዓብይ ዝላ ኢሎም ዝገለፅሉ እዮም እቶም ሚኒስተር ካሊእ ብሓፈሻ ድማ ዘቐመጥዎ ሓፈሻዊ እቶት ሸርፊ ብሄራዊ ባንክታት ካልኦት ናይ ግሊ ባንክታትን ካብ ግዜ ናብ ግዜ እናተማሓየሸ ከም ዝመፀ ዝዓቕርኦ ገንዘብ ይኹን ብምቁጣብ መዳይ ይኹን ብዲፖዚት ካሊእ መንገድት ባንክታት እውን ካብ ግዜ ናብ ግዜ ካፒታሎም ምዕባይ ይኹን ጨናፍረ ምብዛሕ ይኹን ካልኦት ነገራት ኣብዚ ዓብይ ለውጢ ኣብ ሸርፊ ወፃእ ብፍላይ ድማ ካብ ግዜ ናብ ግዜ ዓብይ ዝላ እናተመዝገበ ዝመፀሉ ኩነታት ከም ዘሎ ዘቐመጡሉ እዩ ካሊእ ኣብ ኩሎም ኣብ ሕርሻ ኢንዳስትሪ ዝረአ ዘሎ ናይ ዘፈር ግልጋሎት ወሃብቲ እውን ናብ ዲጂታላይዜሽን ዝግበር ዘሎ ለውጢ እውን ነቲ ዘመን ዝጠልብን ናብ ዘበነ ኣሰራርሓ ክነኣቱ መንገዲ እናኸፈተ ዓብይ ለውጢ እናርአየ ዝመፅ ዘሎ ዓብይ ስዳሮ ከም ዝኾነ ኣስሚሮም ዘቐመጡሉ ኩነታት ኣሎ ዘርዘር እዚኦም ኩሎም ኣብቲ ንብሎ ዓንቶ ክንገልጾ ዝመፃና ማክሮ ኢኮኖሚና ዓንዲ ሕቆ ኮይኖም ትለውጥ ክመፅእ እውን ዓብይ ግደ ከም ዝነበሮ ዘስመርሉ እዩ ዘሎ እሞ ናትካ ምልከታ እውን እንታይ ይመስል ዝብል ነገር ልዒልና ፋይናንስ ዝምልከት እቲ ዘቐመጥካዮ ብፍላይ ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ቀሪቦም ኣብ በጀት ዓመት 2017 ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ብፍላይ ምስ እቶት ተተሓሒዙ ሎማ ዓመት ናብ ከባቢ ልዕሊ 1.5 ትሪልየን ብር ንምእካብ ትልሚ ተተሓሒዙ እዩ ዝስራሕ ዘሎ እዚ ነቲ ኣብ ባይታ ዘሎ ኣፈፃፅማ ናይቲ መንግስቲ ይኹን ተዓንቶ ዘለዓልካዮ ንስኻ እውን ነቲ ህዝቢ ሰጋሂልካ ግቡእካ ምዃኑ ተረዲእካ ብዘይ ግብሪ ናይ ሃገር ኢኮኖሚ ክዓቢ ከም ዘይክእል ተረዲእካ ብኣግኡ መፂኻ ንምኽፋል ዘሎ ድልውነት ካብኡ ዘሊሉ ቅድሚ ሕዚ ግብሪ ክትከፍል መፂኻ ዝገጥመካ ዝነበረ ቢሮክራሲ ክሓፅርን ምስ ዲጂታላይዜሽን ተኣሳሲሩ ኣብ ገዛኻ ኮፍ ኢልካ ዘለካ ግብሪ እውን ትፈልጠሉ ኣብኡ ኮንካ እውን እቲ ናይ ግብሪ ስርዓት ተኸቲልካ ግቡእካ ትፍፅመሉ ዕድላት እውን እንዳሰፍሑ ምስ ምምፆም ተተሓሒዙ ሎማ ዓመት 1.6 ከባቢ ትሪልየን እቶት ንምእካብ ተተሓሒዙ ነይሩ ኣብዚ ናይ 9 ወርሒ ፈፃፅማ ክረአ ከሎ ሕዚ ነዚ ተተሓሒዙ ዘሎ ትልሚ ክፍፀመሉ ዝኽእል ዕድል ዘመቻችው ኩነታት ከም ዘለው ዘመላኽት ሪፖርት እዩ ቀሪቡ ነይሩ ካልእ ኢትዮጵያ ከም ዝፍለጥ ኣብ ዝተፈላለዩ እዋናት ንዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት ብዝብል ንማሕበረ ኢኮኖሚያዊ ምዕባለ ሃገር እዚኣ ተባሂሉ መንግስቲ ካብ ዝተፈላለዩ ዓለም ለኸ ትካላት ዝወስዶ ልቃሕ ገንዘብ ኣሎ እዚ ልቃሕ ገንዘብ እዚ ቅድም ክብል ካብ ብኽነት ዝነፅሀ ኣይነበረን ካብ ብኽነት ዝነፅሀ ጥራሕ እውን ከይኮነ ንኣገደስቲ ዝበሃሉ ኣድለይቲ ዝበሃሉ ነገራት ዘይኮነስ ብዝተረኸበ ቁፅሪ ስኡልካ ልቃሕ ናይ ምውሳድ ኩነታት ነዚ ሃገር እዚኣ ናብ ዝኸፍአ ዕዳ እትይዋ ከም ዝፀንሐ ኣብ ዝተፈላለዩ መድረኻት እውን ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ እናገለፅዎ ዝመፁ ዛዕባ ነይሩ ስለዚ ነዚ ተተሓሒዙ እቲ ዕዳ ምስ ዝተፈላለዩ መለቃሕቲ ሃገራት መንግስቲ ብዝገበሮ ልዝብን ዲፕሎማስያዊ ርክባትን ከምኡ እውን ኣብ ኢትዮጵያ ዘለዎ ሰለጤን ልምዓት ፅቡቕ እንዳኾነ ምኻዱ ማሕበረሰብ ዓለም እንዳተገንዘበ ምስ ምምፅኡ ኢትዮጵያ ኣብ ኢኮኖሚ ተመዝግቦ ዘላ ምስዳሮታት እውን ዘተኣማምን ንዓኣቶም ሰኸፈት ዘይህብ እቲ ብልቃሕ ዝውሰድ ዝነበረ ገንዘብ እውን ኣብ ማልኡ ይውዕል ከም ዘለዎም እምነት እንዳሓየለ ምስ ምኻዱ ተተሓሒዙ ቅድም ክብሉ እናተዋሃለሉ ዝመፀ መጠን ልቃሕ ከባቢ 3.5 ቢልዮን ዶላር ዝኸውን እዚ ዕዳ እዚ ምስቶም መለቃሕቲ ሃገራት ኣብዚ 9 ወርሒ ብዝተገበረ ዝርርብ ምርድዳእ ናይ እፎይታ ስምምዕ ዝተበፅሐሉ ኩነታት ከም ዘሎ እውን እዮም ኣይተ ኣሕመድ ሸዴ ኣብቲ ዘቕረቦ ሓሳብ ዝገለፁ ካልእ እቲ ናይ ኣፈፃፅማ ትካላት ልምዓት መንግስቲ እውን እንተኾነ ሎሚ ካብ ቀደም እንዳሓሸ ዝመፀሉ ኩነታት እዩ ዘሎ ትካላት ልምዓት መንግስቲ ብዋናነት ነቲ ሓፈሻዊ ምንቅስቃስ ኢኮኖሚ ናይቲ ሃገር ተሸኪመን ክኸዳ እየን ተባሂሉ ዝሕሰባ እየን ተን ትካላት ልምዓት ስሉጥ ልምዓት ከረጋግፃ ተባሂለን እየን ግን ብዙሕ መዳዩ ችግራት ዝነበረን እየን ሓደ ብምሕደረአን
محدرة أنزل زمن أو زخون سرعة محدرة أنا زي مختال بتزحسوا له درجة لمعتها ممسا زنبرا محلخاتات نيرو كلايتنا يكرأ كابنة التحسسبا أبتنت كالات لمعتون زلوا مسمخانو تتحاحزوا بزحنتنا هاجر إيكونومي أكندم حجاز عندنا تمليس النساتنون إيكونومي زبل علو هناتات نيرو حزقن تي أفتت سمات كالات لمعات منجستي كاب أوان داتا محايشة نحفشاوي لمعاتاوي منقسقاس تهاجر حجاز تخوينن إذا خدالو هناتات أبصبق هناتات كم زركابون أيت أحمد شدي أبتز قربة تبصب إذا سمرلو حسابي ونيرو طبعا تويز جلس كه عقب أتاون وصانون حزي دارجا صبق خيد الله تأتاون حزنا عبخا توصاني نعبخا تأتاوي ما ميزانو زحلو له من قدي نزخون له هناتات نمفتار بفلاي زيناي إثيوبيا تفري من العال بفرياتنا هنكورع كاب دجز موت زنورو فرياتات أو استعدي كنت قوم دحريوتي سددن أتاون وصان زبهان كم ما تأتن عم مقبر أبتم زحلفوا خلت 3 عامات سجمر من العاليو إذا من العالي زي بزت شعت أوار حزون تتناخيرو بمقتصان تي عقمي أتاون وصان نقدون انتخونه سناي بزخونه ملكعو الناس وقوم خمز اللون أفتز قربو نايت شعت ورحي سرا أفتت ما سرح جمجم أيت أحمد شدي زقلت سو حسابيني رومالتي قرم داويت من البات صبات حسات يوم زل عزلو تملكتنا وبوليكع تزنا مرفز عصمات هاي مسل زول نجر مسانا خوينهم نتزتي كتاتلون حساباتي كايرون كم زلو تسفان قبرمو انت نقتل من البات داويتنا بمنيستر حرشا زقرو صبصاب كنرق خلنا السل على حسابات كنرق خلنا بحفشا دكتور جرما امنتي بزقرو صبصاب من البات كم منيستر حرشا لبزمن ابز سالت شمون تنت 400 مئتاوي حفشا وناي قطبا عبيت زفر ويزنا حرشان ولو زفر كباب الشديشة نتو حدا ميتاو تثبيت يقبرلو تزبزح سراح تزبزح عيو بأس عودي أبز حرشة أيتو حزون تنبير زلو شديشة نتو حدا ميتاوي كاب شمون تنتو 4 ميتاوي درشا خوصد تغيري تقميتمو نزنو معوات دما كم مينيستر حرشة عبيت سراحتي يسالت كم زلو زقلت اللخناتاتي زلو لمزبن كباب 252 مليون كنتال مرت سرناي كبز ترخبون أبز 9 ورحي وشتي زغمت له خناتات له من البات إذ مهرتزي 252 مليون كنتال نبلو زلنا أبز 9 ورحي مئتاو مالت بمرت سرناي أنا نقلق زلنا كالي مرتاز حوسي يكون أمرت سرناي ترح استرخبه عبي زلا وعبي لوط تغيرو استقمت له خناتاتي زلو مزحلف عمت تنጻጽር ድማ ናይ 3 مليون كنتال فلالاي ወይ ከዓ ብልጫ ከም ዘለዎ زقلت له خناتات له أبكن قند مهرتي خلت تباهيلهم أبز حلف عمد 500 مليون كنتال مهرتي آتينيرو لو زمن جن لام 610 مليون كنتال مهرت كم زعبه أبز 9 ورحي زنت تصير زقلت له خناتات له كالي أبز حلف عمد أب قوع طرح 120 مليون كنتال مهرت صرناي استرخبن تخون لم زمن جن 152 مليون كنتال مهرت كم استرخبه بزمنصر ناي 30 مليون كنتال بليچ حزون كم زلو زيرو اب حرشا زكايد زلو لوطي ترمندس مخانو عبي لوط زلو مخانو فلاي بسرناي نريو زلنا لوطي اثيوبيا كاب افريكاون تمثال موديل خوينا هم تقرب زرئي مسلتات مخانو يم زغلصلو كالي اب مهرتي هفت انسساون عبي لوط 5 رأي 5 مزغبه زغمط له خناتات له بفلاي مس لما ترفات اساسيرون أم هرتن قاقحو صبا عاسا زتخل قدنا نبلوم كاب علتاوي هالك حاليفو نعداقا كخونو زخولو مهرتاتون أم مفراي استجمر له بركي كم تساقرنان عبي لو تخمزلون زغمت له خناتات له أبز حالفو 9 تواريح أبز فرحرشا ني اكسبورت كاب استوفي قددما خلتنا 6 بليون دولار آتاوي كركب 5 خاله زغمت له خناتات له بحفشا أم هرتي حرشاون عبيت زلا عبيت لوتات يرى خمزلو بفلايت حرشة خمت عن توقت العلوز فتن كداويت بحدا توت راح تفلت نورت بخلت 3 زخونو اكسبورت فلت نورت هاجرت حزي أمارات اكسبورت زقبرو ويسدد زقبرو مهرتات بمسسان مهرت حرشة نوعلو قد يصوت خمزلو زغمت له خناتات له زناي حرشة مزبان ونوعلو عبيت تقرأ تواهيو جبار كاب عرايز حرس زغنا وزغونو تاوتا تكنولوجي بدنا تتقمه مهرتو زسسنلو زعبيلو منغستي من البات هم تفلطو لبزبن
بملكع دقوما ونمهرت دخعي وهي عزي مدابريا نبلو فلوي تقرت هيو نزلنا دقوما نتجبر زوج حلو خناتاتون عبي لو تخمس رئيلون عبيت عوتات يحفز خمس لو زي قمط له خناتات يزل زيرو أبز تشعة تور حزنا مرفس أزمة نتزعزنا ينايز عمت زي بيجة تفت أزمة نبتزد التراك زوجته مخانو أم ملاخة مخانو زسمر لي دكتور قرما منتي هو بحرشة أو كنت فلتو أبرشت ثمانية مئة زخون حرستي هاجرنا تبقى أرزلك زنبر محور سبنا بزح تصادف زجبر له عوديو زعود زي زمناوي كوينو مفرعينتون بزحاشة درجة خبرخ بمقبار وحسنا مقبي كم سدرا كم هاجر نمرقات أبز جبر جعزو وساني قد زلوا قدم كبلون ولا حزون انتخونه عنده حقوق إقتصادي تهاجر كوينو زقت سلو زلوا خونه تاسل زلوا نزي زمناوي نمقبار زجبر زور مقسقاساتون أبزم زحلفوا تشعت أوارح مرأي كأليو جل خللات بزمناوي حرشة تود حرز بلا انت هالينون كم فيدرال منجستي استفلاليو دقافات ناي أب زمناوي حرشة نخاطوا استفلاليو دقافات عم مقبارون كم تريوتات زوجون زنورو صراحتي مخانمون نبعزاب خيلنا هنا إذا دما عم فريينت عبيخة مقبو حسن عرسخها بمخال تي إيكونومي تهاجرون بدنبي حزوون خخيد تحرشا مفرعينتو زمناون صفتون زحلو بمقبار بفلاي دما نابتي بزح عدل صراحة مكفتر زغل شرفوت أو كترف زغل نابزني أجرو بروسيسينج صراحتي نمتاو زقبرو من قدتاتون بايتازن تصفون سلازخونه بمن قد زيزو جون زلوا صراحة بحرشا مداي إثيوبيا خم إثيوبيا نخالوت هاجرات أفريقيا أون مرأي عند خونة مسؤول زلا خونتات كم زخونه أبستفلا لي وانات بستفلا لي معقنات زينة نات نجارزنا برا حسابي الكام وسادي كألمو بس بيلنا أبرش كم زفلت تكي ألبا إندستري ناتبه على زفلت مخاني إثيوبيا بزي زلوات أجا تزبرخت أجا الكهتوس دو تغل جند ما خصاب حجي بتزدل ملكو مزميز نادي تقامنا له تحداتي توريزم زملكاتيو توريزم زملكاتون أبزم نايت شعة ورحية فتات ما سرحنا كتشان عسر شعاتن بجت عمت تراعيون تجمجيمون نيرو منستر توريزم سلامويت كاسا قريبا ون توم صاحب حجي تفتسمهم زلو أبتم تشعة أوارح زلو أفتات سماتات أميتن زغربو أنيرن كم ناتن أجلالتسا أب بجت عمت كتشان عسر شعاتن بفلاي مس كونفرنس توريزم تتحيزو عبيتي سرحتي استوجنا له عمت كم زنبرة زقمت على كونتات هالو أب هجرنا لعلي سوسا زخون علم لغن هجراون زباون وعلاتات تساليت أميم زم لعلي سوسا زخون علم لغن هجراون زباون تكالات خصات فخلو نزيعتهم مش زخونة مسارة لمعت كونفرنس توريزم زمتشو بايتا أمنت أف دما منجستي تقرأ هيبو أم مسارة المعات زوجنا مسرحتي زم كونفرنسات زياتهم أبزي بهاجرنا بتشعة ورحزن خسالته كم حدث الطح بايتا زفت أرلو قناتات كم زنبرة ين أم ملاقيتن أبزي من الوقت كن محزي أب إثيوبيا عدي سبب زكايد وعلا خم تفلتو زخون وعلا خكايد كله ثم عالم لخ وعلاتات مستسالته صبحتو قال يوم بليتي بررا زكايدلو قال يمكن حتى ليتي حديرهم زوج له خناتات ينيرو لوم بجن تي جت هاجرنا نابس بق بايتان لا تملسه مسممصو تتححزو بفلاي دما ختم አዲስ አበባ خاني وقبتن دمقتن كم شما አዲስ አበባ تخونلو زلا خناتات እንዳፈጠረ مسممصو تتححزو نصانحيت نايزوم كونفرنس توريزم تساتفو أكلات بغلت سلسة معاتي نسومون زأكل عبدي سابق جزيهم من محلاف زحارة يلو زمرت لخونتات نيرو لزون أكل نايت توريزم يو سلازي توريزمون بتصحيتو أب إيكونومي تهاجر يخوفيوز قبا نجار نخعبي ناي بعد زخونة جدا كم زبركتوني تملاخيتو زلو أبزي بفلاي منجست دما بدبلوماسي مداون زوجنهم سفحت سرحتات علو بدبلوماسي مداي زوجنهم زلو سرحتات تحدى حزي من قد داير إثيوبيا ريخات خونكا زمزو تقعستي بفلاي إكزيت زجبرن تخوينا إثيوبيا زحدروا له عدل نتليو ما تيوم خام عرف يوم بناء بعلو من قستوس أجيرتهم زلو متشوات زخونو بتوريزم سحبت زخونو بوتاتات بناء بعلو من لعال تملكيتهم عدة جيرام ريوم خادلو زخولو بس من قد زون مسألة هاجر أفتزخود وعدي كلا اليوم كفالته زخولو له عدلات مس أير من قد أيرن مس منستر توريزمن
ካልኦትን ዝተፈጸሙ ስምምዓት ኣለዉ ዞም ስምምዓት እዚኣቶም ኣብቶም ዝሓለፈ 9 ወርሒ ዝተፈጸሙ ስምምዓት እዮም እዚኣቶም ኣብዚ 9 ወርሒ እዚ ከም ዝተፈጸመን ሚኒስተር ቱሪዝም ሰላማዊት ካሳ ገሊፀን ዘለዋ ከም ትፈልጦ ብርክት ዝበሉ ንበጻሕቲ ዓዲ ሰሓብቲ ዝኾኑ ዕዮታት ኣብቶም ዝሓለፉ 3-4 ዓመታት ተሰሪሖም እዮም ኣብዚ ዓዲ እዚኣ እሳቶም ብምስርሖም ተተሓሒዙ ድማ ዋሕዚ በጻሕቲ ዓድን ጻኒሒት በጻሕቲ ዓድን እውን ካብ እዋን ናብ እዋን እናበረኸ ዝኸደሉ ዘሎ ዕድል ምዃኑ በዚ ቢሉ እውን በዚ ቱሪዝም ብዝፈጥሮ ምቹ ሃዋሁ ሓደ ኢኮኖሚያዊ ምንቅቃሕ ካልኣይ ኣብቲ ዙርያ ቱሪዝም ብርክት ዝበሉ መናእሰያት ዕድል ስራሕ ብርክት ዝበለ ማሕበረሰብ ተጠቃሚ ዕድል ስራሕ ብርክት ዝበለ ኣገልግሎት ወሃብቲ ትካላት እውን ተጠቀምትን ተረባሕትን ዝኾኑሉ ዕድላት እውን እናተመቻቸወ ዝመፀሉ ኩነታት ከም ዘሎ ዘመላኸተ ፀብጻብ ነይሩ ጽቡቕ ኣላ ዳዊት ምናልባት ዘፈር ቱሪዝም ከም ትፈልጦ ምናልባት ኢትዮጵያ ብዝጸጋዚ ብዙሕ ተፈጥራዊ ሃብታትን ጸጋታትን እናሃለዋ ግን ድማ ንነዊሕ እዋናት በቲ ዝድለ መልክዕ ዝተጠቐመትሉ ኣይኮንተን ሓደ ምናልባት ንቱሪዝም ክነልዕል ከለና ብፍላይ ካብ ወፃእ ዝመጽእ ሃዋፂ ወይ ከዓ በጻሒ ዓዲ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ሰላም ይደሊ ድሕር ሰላም ድማ ዝሪኦ ሰለጤን መሰረተ ልምዓት እዩ ከም ተዓንቶ ዝብልካዮ ክጸንሐሉ ዝኽእል ኣኮሚዴት ክገብሮ ዝኽእል ምዕሩግ ዝኾነ መጽንሒ ወይ መዕረፊ ቦታ ከምኡ ድማ ሰኪር ክገብሮ ዝኽእል ናይ መንገዲ ድሕንነት ካልኦት ምስ ቴክኖሎጂ ተኣሳሲሮም እንሪኦም ናይ ቴሌ ዝርግሐ ናይ ዋይፋይ ኣጠቃቅማ ንበሎ ናይ መብራህቲ ኣጠቃቅማ ንበሎ እዚኦም ኩሎም ከም ጠለብ ዝጥቀመሉ ወይ ከም ኣብቲ ዓዲ ኣሎ ዶ የለን ኢሉ ሓደ በጻሒ ዓዲ ዘጽንዖም ዝሪኦም ኩነታት እዮም ምናልባት ሰላም ኣብዛ ሃገር እዚኣ ኣብትን ዝረአዩ ናይ ሰላም ሃልክታት ነቲ ቱሪዝም እዚ እናጸለይዎ ዝጸንሑ እዮም ግን ሕዚ ብዝረአ ዘሎ ውስን ለውጥታት ግን እዚ ናይ ቱሪዝም ዘፈር ካብቲ ደቂስዎ ዝነበረ ዘበናት ተበራቢሩ ናብ ዝሐሸ ብርኪ ዝኸደሉ መንገድታት ዝተሰርሐሉ ኣብ ዝሓለፉ 2-3-4 ዓመታት ዝተሰርሑ ዓበይቲ ስራሕቲ ክተልዕሎም ጀሚርካ ኢኻ ዳዊት ምናልባት ምስሊ ሃገር ካብ ምቕያር ሓሊፎም ببرك علمون كنا حنحنا زخلو درجهم زحلو علو استوهالو مباصح بوتاتات ناتانو صمصيام اب كتما ديسار اخات خونكا بركز ولو صراحه تسريحام يوم مجمريا مزي سلازنبره زوما بديسا استرايو غبتا لشجر زولو صراحتي نعبي خيدم ناب غبتانا هاجر نعبي ناسغوم خيدم ببرك هاجر دما كمن غورغورا صبرا چورچورا ونجي حلالا كيلا بينونا زولو عبيتي نمرأيهم بتعمي صحابته زخونو نمرأيهم طرحتي يكونه او وشتمون اكوميديز غورلو تسرحلو ماتريال ونوعلو ببرك علم كودادرنا زخولو ازيوم سلازلو يوم انتم عنتو زل خيم حزب ايكو توريزم تاساسيرو مستر توريزم كونفرنس تاساسيرو بصحتي ويخعنا اخباي لمن زمصو هوستي ابزي سومون خلته سومون صانيحتهم كصنح زغورم زلو نزيوم اكوميديت غبر زخلو بهوتيل نولم بقرب نولم خالي تكنولوجيات نولم نابز حشه سدارو يلوق سلازلو تسفا وهاب نغرا سلازلو ازوم لو تازيوم كمزغو زخالو عدللو يلكا موسادي كاليو زير افت توريزم استرعي لوطي افتم كالوتون استرعي لوطي نزا هاجر زيات مراصي تحرايتنا غبرا زخد زلو منالوات قدم حزكو ايثيوبيا خمزيوم عينت مدرخات نندو عامس سالع ليون كتدالو اب عامت برك يوم خلته 3 مدلاو نوعلو كم برك تغيرو زوسد زنبره يحزغن بتفطير زلو ناي كوريدور لمعات كنت اساسيرو زفطر زلو مسلي ناي ملواط قنتات عبيت لوتاتنا تمزغو زلو يمو منالبات نفت ناي مودات كم سامبل غيرنا زوسدنايو ወይ ከም ኣብነት ገርና ዝወስደናዮ ናብ ኢኖቬሽን ሰግርትለና او ዘለካ መረዳእታ ካፍለና ዳዊት ወኢኖቬሽን ሚኒስተር ወሳንነት መልክዑ بفلاي حجي عالمنا بصيحته زلا موائل زي موائل زي ناي ديجيتاليزيشن موائليو بديجيتاليزيشن سراحتي دحريت انت تقوتيتكا بولكع سلطين لمعت كاون بولكع محبراوي ركب كاون بولكع كل مداوي كنتات كازوسن يلو درجه بصيحلو تي ديجيتاليزيشن مز تتححزو ابزم 9 ور حزي بز درجه زي بمردا اب 3-4 زخونو عودታት ማእከል ብዝገበረ ውጽኢታት ከም ዘመዝገበ እዮም ቶም ሚኒስተር ዶክተር በለጠ ሞላ ኣብቲ ዝቀረበ ጸብጻብ ኣቕሚጦም ዘለው ተሓደት ናይ ሰለጤን ስራሕን ዲጂታላይዜሽንን ዘለው ምትእስሳርዩ እቲ ካልእ ዲጂታላይዜሽን በአንጻር ምፍጣር ዕድል ስራሕ እውን እንታይ ከም ዝመስል ኣብቶም 9 ወርሒ እውን ዝተወገኑ ስራሕታት ዝቐመጡሉ ኩነታት ኣሎ ካብኡ ሓሊፉ እውን ዲጂታላይዜሽን ንቅድሚት ሒዙ ክኸይድ ዝኽእል ዲጂታላይዜሽን ተወዳደርትን ተናሓናሓትን ክገብረና ዝኽእል እቲ ብቕዓት ዘለዎ ሓይሊ ሰብ ምፍራይ እዩ ስለዚ ኣብ ብቕዓት ዘለዎ ሓይሊ ሰብ ኣብ ምፍራይ እውን ዝውገኑ ዘለው ስራሕቲ ዘመላኽትሉ ኩነታት ኣሎ
كابز زليلون مس نزي حجاز زخونة مسارة المعات عم هنا تقول كم منجستي زوس دوم زلوا سقوم تتاتون أفتم تشعت ورحين تاي مسلون يروم زبل نجار است ملاقات اللوخونة تاتينيرو مستتحيزو زي ديجيتال سرعة سرارحة بمسفحفح بقوع زخونة حيل سب أم فراي أفتم تشعت توارح استشرحوا سرحة تاتلو حدا أفتم ديجيتاليزيشن بقطع زلوا نزي أوبريتس جبرا أكلات زلوا معامي معباي استوهبوا سلطانات كم زلوا زملاخته الخناتات هالو كلا يقول نقص عليه بتلمي تتحزن يروب في الليل نبكي بحموشت مليون بروجكت إتيو كودر إنيشيتيف تباهيلو الأسبوع لو ما عملت تجميريو زي نزه هجرزي أب ديجيتاليزيشن نبز حاجة بالراحة كبس حزق الولدو علم لخت صفته زحلوه ديجيتاليزيشن بقعت زلوا وصلت أنا نخوسد ما نقصتي زي حازو إنيشيتيفيو بزي إنيشيتيف زي لو ما عملت نبكي بشدش تميتن سمانين شو مونتن شح إثيوبياويان سلت أنا يوصد اللو كابزي أتوم نبكي بخلتم إيتن 7 شح زخونو بعالم لخا سيرتيفيكيت عالم لخا صفته زحلو سيرتيفيكيت تمرقهم نزي أفلتو زتوهبهم كم زلو مس بقعت حيل سبت تحيزو تقمطوا نجار علو كالي ديجيتاليزيشن تتحيزو بفلاي مس مؤخول زخونه حبريتان صفته زحلوه دحنነት زيغاتاتن هاجرن كوحز زقل حبريتان بسم الله تتحيزو ازيناي فايدا نبلو ديجيتال مللي مننت كاردون تخونه ناب كاب 14 مليون اثيوبياوያን مزغبا تمزغيبهم زي ناي ديجيتال متاوقيا خوننو زخاللو خونتات كم زلون زملاخته خونتات الله بفلاي مزناي ديجيتال فاينانس اساسيرو كم ايتي تيليكوم كم سي بي اي زامساسولون كالوت امناي بولكان امناي منغستن بانكታት زلو ناي ገንዘብ بتحللفتي تكنولوجيات ديجيتالايزد بمغبار كابتي ورقه حتيمكا ورقه بገንዘብ بطره ገንዘብ ዝግበር ዝነበረ ልውውጥ ነፃ بمخان ናብ ከባቢ ላዕሊ 8 ቢልዮን ዝኸውን ዝውውር ቅርሺ ኣብዚ 9 ወር ሕዚ ብዲጂታላይዜሽን ከም ዝተፈጸመውን ዘመላኽትሉ ኩነታት ኣሎ ምስ ምፍጣር ስራሕ ተተሓሒዙ ኢኒሺየቲቭ ተተሓሒዙ ዕድል ስራሕ ንምፍጣሩን ብዲጂታላይዜሽን ብርክት ዝበሉ መናእሰያት ኣብ ምህዞን ፈጠራን ብዲጂታላይዜሽን ተተሓሒዙ ሰፋሕቲ ዕድላት ዝተፈጠረሉ ከም ዝነበረ ዘመናዊ ስርዓት ኣመራርሓ ዲጂታላይዜሽን ውን ንምዝርጋሕ ኣብ ወሃባ ግልጋሎት ተተሓሒዙ ዘመናውን ክኸውን ሰለጤን ንክህልዎ ግልጽነትን ተሓታትነትን ብዘሰፈነ መልክዑ ምንም ምንኽኻእ ብዘይብሉ መልክዑ ዲጂታላይዝድ ብዝኾነ መንገዲ ኣገልግሎት ንምሃብ ዝተገበሩ ስራሕታት ውን ኣብቶም ዝሓለፉ 9 ኣዋርሕ ሚኒስተር ኢኖቬሽን ዝወገኖም ስራሕቲ ከም ዝኾኑዮም ሚኒስተር እቲ ኢኖቬሽን ዶክተር በለጠ ሞላ ገሊጾም ዘለው ምዝተተሓሒዙ ስታርትኣፕ ቴክኖሎጂ ون أبزيد شعات ورحزي خمس فلات أفتنا مجمرة مئة ورح خبابي كدايم مينستر دكتور أبي أحمد استرخبلو ناي ستارت أب بوليسي تغاريتسو ناب تكبار استاءت واللغنتات كم زنبرة إذا بسرونا من قد نيرو كابسة تحيزو نزيد الجفاي بزخونا ملكعو تبيت عيو حلف النت وسيدو من ستارت أب تكنولوجيا تحيزو سفحت صراحتنا وقنا خمس مسألة زون وتسيتو مس فترة عدل صراحة تحيزو مس مهزون خالوتن تحيزو عبيت نجارات إنها تفتروا يمسوا خمس لو عبزم 9 ورحتات زياتهم استوجنوا صراحتي كم زلوا يفتي 9 ورحي أفتات ما صراحة جم منجستي تملاخيتو زلوا مالتي قرم داود من البات حز زناي ديجيتال صراحتي كنا خلنا زيرو حزي عالم استلوه تحزز زبن طلو ناي تكنولوجي قداي مبصح متقام قدن زبللو امبر ناي ماراص قداي ونا يكونن نزي نحزيت يطايمكا ياو انالوجن ندحريتنا تملسخا بهلاو زغونه سارحه كتقم زي تخللو غزي ايمو مس انوفيشن تاساسير دما بزي حزي مهازاي زغونه ولدو مفتار تودادراي زغونه مس زلنا هلو عالم توداديرو كابنابن بمهرت يكون بصفات يكون بكل نغرو دلو زغونه حيل سب مفتار بقع زلو من اسي ناب قدميت ممصا قدي زبل ነገር ስለዝኾነ ምንም ሕቶ ዘለ ጉዳይ ዘይ ምዃን ይቅመጥ ዝግቦ ምናልባት ሕዚ በጽሕና ለዘለና ዘበነ አርቲፊሻል ኢንተሊጀንስ ውን ዋዕል ዝኾነ ጽልዋ ዘለውን ትውድድር ድማ እናጸበበ ከምኡ እናኸረር ዝኸደሉ ኩነታት ስለዘሎ ካባጋ ተዳልዩ ነዚ ዝምክት ሓይሊ ነዚ ዘንብብ ሓይሊ መንእሰይ ምፍራይ بقع قد سلازبل مينستر إنوفيشن ون بزمداي زوريهم صراحتي عبيتنا يسرح عدلات مفتار يكون زي تجلس عبيت نجارات ون كله سلازخلو عبيز الله خمس اللو مرأي كاليمو
ምናልባት እዚ ኣብዚ ለውና ዛዕባታት በዘዛዚምና ናፍቲ ካልኣይ ርእስ ተሰገርናታ ይመስለካ ከም ካልኣይ ዝመረጽናዮ ርእሲ ምናልባት ኣብ ዝሓለፈ ሰሙን ካብ ተፈጸሙ ዓበይቲ ፍጻመታት ሓደ ኣብ ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይን ፌደራል መንግስትን ኣብ ዝተገበረ ናይ መዝነት ወይ ናይ ስልጣን ርክክብ استقمتوا شمونته ناي قالكينان سند نيرمو ازي بفلاي دما نليتنا جنرال تادس وردس توهاوم اذن شمونته عبي صراحه زي ان مفصام تجمروا صراحه يوم غلغليهم ግን بملؤነት ፈጺምካ ናብ ዝሐሸ በርኪን ምስጋርን ወዕለ ፕሪቶሪያውን ልክዕ አጣና ኺርካ ናይ ምፍጻም ትክልል ድማ ናብ ኑር ሰላሙ ተመሊሱ ናብ ሕጋው ናይ መረጻ ከይታ ዘአትወሉ መደላድል ምፍጣር ዝብሉ ዓበይቲ ነጥታ ዝተቀመጡ ነይሮሞ ሓደ በሓደ እስኪ ሕጸርና በልና ክንሪኦም ምናልባት ከም ፈላም ዝተቀመጠ ነጥቢ ዝተመዛበሉ ወገናት ናብ መረበቶም ምምላስ ዝብል ይሞ እዚ ምናልባት ዳዊት ዝተጀመረ ነገር ኣሎ ጅማሮታት ኣለዎም ናይ ራያ አካባቢ ዘሎ ተፈናቃሊ ናብ ቦቶ ክምለስ ተገበረሉ ብውስን ድማ ኣብ ጸለምትን ካብውን ክምለስ ዝተገበረሉ ኩነታት ኣሎ ግን ኣብ ምዕራብ ትግራይ ሕዝቡን ገና ዝቀርዮ ዘይተመለሱ ወገናት ኣለዎም እዚ ከም ሓደ ናይቲ ቃል ኪዳን ሰነድ ተገይሩ ዝተወሰደ እዩ ኣብዚ ታይ ይቀመጥ ዘሎ ምናልባት ተመዛበልቲ ሓደ 2-3 እናተባለ ክረምትና ሓለፉ ኣብ መረበቶም ተመሊሶም ናብ ንውር ስራሕቶም ከይምለሱ ዓንቅና ኾነ ጸንሐ ጉዳይሞ እዚ መንግስቲ ፌደራል ውን ቁርብነቱ አረጋጊጹ ስራሕት እዚ ክንወግኖ ለና ዝብል አንፈ ተቀሚጡ ነቲ ግዚያዊ ምምሕዳር ውን ከም ሓደ ዕጥቂ ወይ ስንቅ ገይሩ ስራሕ እዚ ክፍጽም ኣብ ቃል ኪዳን ሰነድ አቅሚጡ ወሎ ታይና ክንወስድ ዝግበና ኣብዚ ተፈናቀልቲ መትሐጃ ምስ ፖለቲካ ኮን ይብሎምን ብኩሉ መዳይ ብኩሉ ወገን እዞም ወገናት እዚኦም ነቲ halka ፖለቲካ ከም መትሐጃ ተገይሮም ማንም ኮስዶ ዝግበኦ ጉዳይ ዘይኾኑ ዋኒና ምዃን ተርዩ እቲ ሕዚ ዝጣየሽ ዘሎ ግዚያዊ ምምሕዳር መንግስቲ ውን ኣብዛ ታሪፋ ዘላ ሓደ ዓመት ነዞም ተመዛበልቲ እዚኦም ናብ ቦታኦም ወሲዱ ንውር ናብሮኦም ክመልስሉ ዝኽእሉ ከም ሓደ ዝተቀመጠ ነጥቢ ከም ካልኣይ ዝተቀመጠ ነጥቢ ድማ ዕጥቂ ናይ ምፍታሕ ከይዲ እዩ ብርክት ዝበለ መንእሰይ ሕዚ ገለገሊው ኣብ ካሊእ ዓውዲ ተዋፊሩ ናብራ ውልቁ ይኹን ናብራ ሰድሩ ኢሉውን ናይዛ ሃገር ኢኮኖሚ ኣብ ምሕጋዝ ናይ ባዕሉ ዝኾነ ግደ ክህልዎ ዝኽእል ሓይሊ ኣሎ ግን እዚ ሓይሊ እዚ ዕጥቂ ሒዙ ኣብ ካምፕታት ከፍ ዝበለሉ ኩነታት ኣሎ እዚ ሓይሊ እዚ መንግስቲ ይኹን እቲ ግዚያዊ ምምሕዳር ይኹን ካልኦት ዝምልከቶም መዳርግቲ ኣካላት ካብ ወፃኢ ውን ሓገዝ ፈንድ ዝገብሩ ኣካላት ውን ትኩረት ሂቦም ብኣግባቡ እግሪ ዝተኽለሉን ናብ ንውር ስራሕቱ ዝመልሰሉን ስራሕቲ ብፅፈት ክካየድ ከም ዘለዎ እዚኦም ውን ናይ ፖለቲካ መትሐጃ ክኾኑ የብሎምን ዝብል ነገር ክስመረሉ ዝግብኦ እዩ ምናልባት ክነቅሕ ክኽእል ኣለዎ እቲ ክልል እዚ ሓይሊ እዚ ቀሊል ቁፅሪ ኣይኮነን ናብርኡ ዝደሊ እዩ ናጋ ክፈሪ ክወልድ ክዝምድ ዝግብኦ መንእሰይ እዩ ናብ ንውር ስርሑ ኣትዩ ምናልባት መጻኢ ህይወቱ ዘጣጥሕሉ ካልእ ህይወቱ ውን ዝመርሕሉ ዕድል ክንፈጥር ክንኽእልና ዝብል ነገር ከም ሓደ ዓብይ ነጥብ ክውሰድ ዝግብኦ እዩ እዚ ዕጥቂ ናይ ምፍታሕ ጉዳይ ውን ተጀሚሩ ግን ተሰናኺሉ ዝተረፈ ጉዳይ ስለ ዝኾነ እዚ ውን ብዕቱ ከም ሓደ ዓብይ ስራሕ ተገይሩ ኣብቲ ቃል ኪዳን ሰነድ ዝተቀመጠ ነጥብ ኣሎ ልዕልና ሕጊ ምንጋስ ምናልባት ከም ትፈልጦ ትግራይ ሕዚ እዚ ናይ ድሕነትን ጸጥታን ኩነታትን ሻቅሎ ዝፈጥሩ ኩነታት እዮም በብከተሙ ትሰምዕ በብካባቢኡ ትሰምዕ እዚ ናብ ዝነበሮ ክምለስን ምናልባት ትግራይ ሞዴል ኮይና ብሰላማ ይኹን ብዕለታዊ ምንቅስቃስ ይኹን ሰብ ካብን ናብን ዝንቀሳቀሰሉ ብዘይ ስጋኣት ዝኸደሉ ጸጥታዊ ውሕስ ዝኾነ ሰላማዊ ውሕስ ዝኾነ ትግራይ ምፍጣር እዚ ሓድሽ ተጣይሹ ዘሎ ግዚያዊ መንግስቲ ካብኡ ዝሕሎ ሓደ ዓብይ ስራሕ ተገይሩ ዝተቀመጠ እዩ ስሩዕ ዝኾኑ ስራሕቲ ልምዓት መሰረተ ልምዓት ውን ተጀመሩ ነገራት ኣለዉ እዚኦም ኣጠናኺርካ ምኻድ ባህጊ ልምዓት ኣሎ ድሌት ልምዓት ኣሎ እዚ ባህግን ድሌትን ልምዓት መንእሰይ ይኹን ህዝቢ ትጠለብ በግባቡ መሊስካ ድማ ኣብዞም ስራሕቲ እዚኦም ዘለው ምንቅስቃሳት ናብ ንውር ቦታኦም ምምላስ ዝብል ነገር ከም ሓደ ነጥቢ ዝተቀመጠ እዩ ካሊእ ብኣጽንኦት ዝተቀመጠሉ ሓምሻይ ነጥቢ ድማ ካብ ሕገ መንግስታዊ ወፃኢ ምስ ካልኦት ኣካላት ብዘይ መንግስቲ ኣፍልጦ ዝግበር ርክባት ጠጠው ክብሉ ንሰምዑ ነገራት ኣለዉ ሓደ ግዜ ዘይተደልየ ርክባት ምስ ካልኦት ስግር ወፃእ ዝኾኑ ሓይልታት ውን ርክብ ይግበሩ እዮም ኣብቲ ክልል ዝብሉ ኣለዉ እዚ ጠጠው ክብለሉ ዝኽእል ስርዓት ክሕዝ ከም ዝግብኦ ካብቶም ሓደ ኣብቲ ሰነድ ዝተቐመጡ ነጥብታት እዮሞ ካሊእ እቲ ክልል ንመጻኢ ድሕሪ ዓመት ከም ትፈልጦ 2018 ሃገራዊ መረፃ ዝካየደሉ ግዜ ምስቲ ምዃኑ ነዚ መረፃ እዚ ድልው ዝኾነ ዲሞክራሲያዊ መረፃ ክሊ ንኩሎም ፖለቲካ ፓርቲታት ዝሳተፍ መደላድል ምፍጣር ዝብሉን ከም ሓደ ስራሕን ዋኒን ተገይሩ ዝተዋህበ እዩ እዚ ኩሉ ማዕረ ዘሳተፍ ንኩሉ ድማ ናይ ዲሞክራሲ ጨና ዘለዎ ክልል ኮይና ክትመጽእ ኩሎም ተናሓናሕቲ ውድባት ወይ ከዓ
ኣካላት ድማ ማዕረ ዝወዳድርሉ ናይ ዲሞክራሲ ጨና ዘለዋ ክልል ክትኾነ ምግባር እዚ ግዝያዊ ምምሕዳር ሕዚ እውን ሓደ ዓብይ ሓላፍነት ዝተዋህበ እዩ ካሊእ እዚ ናይ ሃገራዊ ምክክር ኮሚሽን ኣብ ትግራይ ሓደ ካብ ዘይምሰርሖ ምናልባት ቀሪየን ዝነበራ ክልል ኣምሓራን ክልል ትግራይን ክልል ኣምሓራ ከም ትፈልጦ ኣብ ዝተፈላለዩ ሚድያ ከም እንከታተሎ ኣብዚ ሰሙን እዚ ኣብ ዝሓለፈ ሰሙን ብዕቱብ ይስራሕ ኣሎ ይንቀሳቀስ ኣለዉ ክልል ትግራይ እውን ነዚ መደላድል ክኸውን ዝኽእል ኣብ ምምችቻው እዚ ግዝያዊ ምምሕዳር ነዚ ምክክር ኮሚሽን ከምፅኦ ዝኽእል ናይ ዘተ መድረኻት ነዚ መቻችው ናብዚ ባይታ እዚ ከኣቲ ናብዚ መድረኽ እዚ ክሳልጥ ዘኽእሉ ነገራት ክሰርሕ ከም ሓደ ሓላፍነት ወይ ሰነድ ቃል ኪዳን ተገይሩ ዝተወሰደ እዩ እሙዳእታ ከም ሻምናይ ዝተቐመጠ ነጥብ ድማ ኩነታት ሚድያ እዩ ኣብቲ ክልል ዝርከባ ሚድያታት ነዚ ሕገ መንግስቲ ዘኽበረ ዓዲ ብትምርሐሉ እቲ ፌደራል እውን ብዝመርሖ ከም ሃገር ሓንቲ ሃገር ስለ ዘላትና ካብኡ ውፅእ ዝበሉ ሓሳባትን ዝውዝዑ መረዳእታታት እውን ጠገለ ብዘለዎ መንገዲ ስርዓት ብዘለዎ መንገዲ ክውዝዑን ክሰርሑን ክንቀሳቀሱን ከም ዘለዎን እዚ እውን ምርኣይ ምክትታል ዝብል ነገር ከም ሓደ ዓብይ ነጥቢ ዝተቐመጡ እዮም ከመይ ሪኢኻዮም እዞም ነጥብታት እዚኦም እቲ ዘሎ ግዜ እውን ሓፂር ሓደ ዓመት እዩ እቶም ስራሕቲ ግን ዝርግፍ ኢሎም ዝፀንሑ ዘይተኣከው ብርክት ዝብሉ ስራሕቲ ይመስሉ እሞ እዚኦም ከመይ እዩ ክሕገዝ ዘለዎ ከመይ እዩ ክስራሕ ዘለዎ ዝብል ነገር ሓሳባት ተልዮም ካ ዳዊት እቲ መሰረታዊ ፀገም ናይ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ክርኢ ከለና እቲ ፖለቲካዊ ምትህልላኽን ፖለቲካዊ ዘይምቅድዳውን ዝፈጠሮ እንድዩ እቲ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ካብ ዝፍፀም ጀሚሩ ኣትሊስት 2 ዓመትን ልዕሊኡን ዝገበረሉ ኩነታት ኣሎ ኣብዚ 2 ዓመት እዚ ተገዲስካ ማእኸልካ ህዝብን ጥራሕ ጌርካ ትልሚ ሓንፂፅካ ነዚ ተግባራዊ ንምግባር ዝግበሩ ምንቅስቃሳት ብተጠናኸረ መልክዑ እንተዝስርሑ እቲ ባይታ ዝነበረ ፀገም ዝተደረዐ ፀገም ኣብ ዓመቱን ተቃሊሉስ ኣብቲ ዝቅፅል ካልኣይ ዓመት ከኣኒ ናብ ጥንኩርን ድልዱልን መፍትሒ ዝመፀሉ ኩነታት ምንዳይ ምተኻእለ ነይሩ ግን ዜሩ ኣብ ትግራይ ብዝተፈጠረ ፖለቲካዊ ዘይምቅድዳው እቲ ኣብ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ተቐምፂፆም ተሓንፂፆም ዝነበሩ ዕማማት ብኣግባቡ ንኸይውገኑ ዝኽኣለሉ ኩነታት ኣሎ እዚ ሰሚዕካ ትኾንካ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ነበር ፕሬዚደንት ጌታቸው ረዳ ኣብ ዝሃብዎ መግለፂ ብፍላይ እቲ ኣብ ትግራይ ዘሎ ግዝያዊ ምምሕዳር መንግስቲ በሎ እቲ ምስቲ ግዝያዊ ምምሕዳር መንግስቲ ኣካል ዝኾነ ፖለቲካዊ ውድብ እውን እንተኾነ እቲ ብዝድለ መልክዑ ንኸይኸይድ ካብ ተጊኻ ንቅድሚት መፂኻ ካብ ምስራሕ ብዘለለ ንድሕሪት ንክጉድለት ዝነበሮ ግደ ዝዓዘዘ ከም ዝነበረ ዘመላኽትሉ ኩነታት ኣሎ ስለዚ ሕጂ ተረኺቡ ዘሎ ሰላማዊ ዝኾነ ርክክብ ስልጣን ሓደ እቲ ሰላማዊ ዝኾነ ርክክብ ስልጣን ምክያዱ ሓደ ትምህርቲ እዩ ብሰላማዊ መንገዲ ስልጣን ተተረኻኺብካ ዘለው ሕፅረታትን ጥንካረታትን ተናቢብካ ንቐፃሊ እውን እቲ ስልጣን ተረኪቡ ዝሰርሕ ሰናይ ትምኒት ኣቐሚጥካ መደላድል ምፍጣር ሓዱሽ ባህሊ እዩ እዚ ባህሊ እዚ ከም ሓደ ኣወንታውን ክንለምዶ ዝግበአና ክውሰድ ዝግብኦ ኢልካ ምውሳድ ይከኣል እዚ እቲ መድረኽ ንሱ ዓይነት መንገዲ ስለ ዘመላኸተና ማለት እዩ ካብኡ ብዘለለ ንዕኡ ተደሪኹ 8 መካተቲ ሰነድ ቃል ኪዳን ኣፈፃፅማሉ እኽቶ ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ተፈሪሞም ኣለዉ እዚኣቶም ብዋናነት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሕዚ ግዝያዊ ፕሬዚደንት ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኮይኖም ተሸሞም ዘለው ኣሚኖም ተፈሪሞም ዝወሰድዎም ሓላፍነት እዮም እዞም ሓላፍነት እዚኣቶም ብሓላፍነት ስምዒት ንምስራሕ ተበግሶ ከም ዘሎ ሰውን ብዝተዋሃቦም ዕድል ዝገለፅሉ ኩነታት ኣሎ በዚ መዳይ እዚ እውን መንግስቲ ፌደራል እውን እዚኣቶም ንክዕወቱ ኣብ ጎኒ እቲ ግዝያዊ ምምሕዳር መንግስቲ ኮይኑ ካብኡ ዝፅበየ ኩሉ ንምስራሕ ድልው ምዃኑ ዝገለፀሉ ኩነታት ኣሎ ግን ከምቲ ዝገለፅካያ ሕዚ ምስ ተመዛበልቲ ወሲድና ክንሪኦ ከለና እዚኦም ተመዛበልቲ ዜጋታት እዮም ዜጋታት ከም ምዃኑ መጠን ኣብ ዝተመቻቸወን ዝተደላደለን ኣከባቢ ናይ ምንባር ሕገ መንግስታዊ መሰል ኣለዎም እዚ ሃገር እዚኣ ብፍላይ ምስ ድሕሪ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ናብ ከባቢ 2 ዓመት ሰላማዊ ሃዋህው ዝተፈጠረሉ ኩነታት ኣሎ እዚ ሰላማዊ ሃዋህው ኩነታት ግን ንዓኣቶም ዝፈጠረሎም ረሃባ የለን እዚ ረሃባ እዚ ብሰንኪ መን ምዃኑ ብንጹር ተገምጊሙ بمجلس درجة ونستجلس له خناتان سلزلو حزي بجزاو محدار بريزيدنت خوين مسجد الله أكان لزوم سنة زياتهم زفرمة حزوون تي حزبي أباي تازلو تجزاو من محدار مس فيدرال منجستو خوينهم بحث روان نزي لأختوزي بمفتسام بزح أجمعات مفتاحي كالي مالتيو حدا قصن زخونة من نوابرون أيتم حبرسب من رجعت كاليو كالاي أما فرعنا تزهجر يكون تخللون نبعلم زخونة أبركتو خبركتو وزجبوهم زنبرة
بسنكي أب رجوع زخنة بوتا زي مسفارم بسنكي خاب كبابيهم رحقهم من بارم كرمت ما خرمت بزحلة فوق قصري ساتهم كفري وز جباء زنبرة أبتخلل كندينا إذا أكل يودل كم زلون مرعي كال سلا زخنة نايزو مسأجا مفتاح مالت عم مفرعين نتون نايب على زخنة أو أنت هو وتسيت كركب مقباري الكام موسادي كال تخيل مس ناي بريتوريا سمع تتحيزو مستي مفتاح عتكي مسنا دي دي ار صراحه تتحيزو بزح بجت يولعهم زلو قدامي مينستر دكتور ابي احمد يكون ولا غزياو محدار بريزيدنت نبر يتاچو ردا ناب كابي لعل 3 بليون زاكل قرشي نتي ابدي دي ار صبه زلو اكل يوعل كم زنبره እዚ دي ار ግን باغاو تتوغينوس ዝኩሉ ቅርሺ እዚ ኣብ ልምዓት ትግራይ ክውዕለሉ ዝኽእል ዕድል ከም ዝነበረ ዘመላኽቱ ኩነታት ስለ ዘሎ ሕዚ ግን እቲ ዝነበረ ፖለቲካዊ ዘይምርግጋእ بستوسنا ملكعو علبات زرخبلو መንገዲ ኣሎ ኢልካ ሙሳድ ስለ ዝከኣል ምክንያቱ እቲ ሕጂ ግዜያዊ ምሕዳር ኮይኑ ተመሪጹ ዘሎ ኣካል ብዝተገበረ ልዝብን ስምምዕን ምትእማንን ስለ ዝኾነ ካብ ዝብገስ ዝነበረ ፖለቲካዊ ዘይምርግጋእ መፍትሕ ረኺቡ እዚኣቶም ጽቡቃት ክፍጸሙ ዝግብኦም ሰነዳት እዮም እዚኣቶም ተፈጺሞም ኣብ ትግራይ ዘሎ ጸገም بقليلو كفتحلو زغال عدل كفتر يخيل يزبل حسب مجلس يكالي داويت من الوقت أبز قداي زي العلنا بزح ملنا جن ساعتنا يقدم الناس لزلو نلومي بزت السنة وثنتين مسلك جرم زي خبركم تخطاتلتي ما أدزته نلومي زي نبرنا زعبا نتهم كتكتاتلهم صراحكم خلت تعبيت زعبات مسارات جنا كاب ساعات 10 تغلتك 7 ساعات مساكم هنا أبقى سأل سمود ما خلوا تحدش زعبات حزنا كن راقبنا نلومي سلام